جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو۔ او میݙا کہیں کوں کجھ نہ آکھݨ آلا بابا، میݙا ترے ݙینہاں دا تسا بابا۔ اکبر دا چھیکڑی سلام۔ عقیل بھائی، تیݙا چاچا، میݙا بابا، بابا پڑھدا کہ جیندی محنت دا لفظ ہووے نا، اوندا ناں چھپے۔ اے میݙا لفظ نہیں، نہ میݙے بابے دا، نہ ݙاݙے دا۔ اے لفظ چاچے عاشق حسین شاہ لوٹیاں دا، انہیں اتھاں ساری زندگی گزاری ہے۔ تہاکوں یاد ہوسی، اے مضمون ٻہوں پڑھدے ہیں چاچے ظفر۔ اتھے ہی پڑھدے ہیں۔ جݙاں اکبر آکھے نا میں لاندا پیاں، چاچا عاشق شاہ لوٹیاں والا پڑھدا، حسین سڄے کھٻے ہتھ مار کے آہدے، کتھاں لتھے؟ واہ واہ، رل ونڄ مکاݨ اچ نوکر آں۔ حصہ مل ڳئے، اتنی اور پڑھی، کتھاں لتھے؟ ہاں، ہاں، میدان اچ۔ میدان اچ ہے۔ ہکلاں ودا مرے۔ ہائے ہائے۔ اسے رنگ اچ۔ ہائے۔ ݙوہیں ہتھ۔ ہائے، ہائے، ہائے۔ سید علی کہیں ݙٹھا ہووے میݙے اکبر کوں، مسجد اقصیٰ۔ ہائے کر چا۔ انا لنا۔ کیویں امت لہایا اے معراج توں۔ تھوڑی ودا پئی ہے۔ جیڑھے ٻڈھڑے ٻیٹھے ہو۔ سید آہدے میں مرکز وچ دنیا دے اولاد دیاں۔ میں تے ترس کرو۔ میکوں ڳال ݙیوا، میکوں اکبر نظر۔ لکھ واری۔ آخری میں جیڑھا وعدہ کیتا ہے۔ ݙو لاشاں تے اوکھا پہنچے۔ جیڑھے جوان ٻیٹھے ہو، اکبر دی لاش تے سیدہ، تیݙے ٻچڑے دے درجات بلند ہوون۔ ساݙے بھیا، میں جلدی دعا ہی نہیں منگی۔ ٻہوں اوکھا کم ہے ٻڈھڑے واسطے جوان پتر دی موت۔ ایندے کول پچھنا، ایندی اتھوں ہائے نکلدی پئی ہے۔ میں کھڑا تاں ݙو لاشاں تے اوکھا پہنچے۔ کیڑھیاں کیڑھیاں لاشاں؟ میݙو ݙیکھیں، اکبر دی لاش۔ اکبر دا سر چا کے جھولی اچ پاتی ٻیٹھے تیݙا زخمی امام۔ اکبر دا سر چا کے ݙاڑھی چم کے آہدے ٻہوں اوکھا آیا۔ او تیݙی لاش اتے میݙا اکبر پترا۔ میݙے نال رواؤ، میکوں کجھ نہیں ݙسدا لالے دا۔ جی بابا، نوکر۔ تیری زندگی ہووے چاچا، آخری وین، آخری وین جھولی ودھا، پتر کوں اوکھا چائے، سید آہدے میݙا لال، میں ٻڈھڑا۔ سید آہدے میݙا لال، کجھ زور توں لا، کجھ زور میں لینا۔ سید آہدے میݙے لال، میݙے لال، ڳالھیں کریندا ڄلیں۔ سید آہدے میکوں راہ ݙکھیندا ڄلیں۔ ہݨ جتنے جوان ٻیٹھے ہو، تیݙا امام ہک قدم چاوے، چاچا جعفر، پتر دی ݙاڑھی چم ڳیا، آکھیا میݙا لال، طبیعت دا کے حال ہے؟ اکبر آہدے بابا ہولے ٹر متاں جھڑ پووے، میݙے قاتل خوش تھیسن۔ او جوانو، اکبر آہدے ہولے ٹر سیدزادہ، تیݙا امام ٻاہرے قدم چیندا ہے۔ اکبر آہدے بابا میں آہدا ہولے ٹر، توں ٻاہرے قدم کیوں چیندا ہے؟ سید آہدے میݙا لال، او تیݙیاں پھپھیاں نال وعدہ کر آیاں جو میں جیندا ملویساں۔ او جوانو، اکبر آہدے بابا، ہر کہیں کوں بھیݨ ایویں پیاری ہوندی ہے نا، جیویں تیکوں بھیݨاں پیاری ہن۔ میں بھیݨ نال ستویں دا وعدہ کر آیاں۔ او جوانو، بزرگو، ست قدم خیمہ دور رہا، جوانی نصیب ہوئی۔ حسین ݙٹھا ہے، اکبر دا سر حسین دے مونڈھے توں لہݨ لڳ ڳیا ہے۔ پتر کوں گرم مٹی تے سمائے، سید آہدے جنہاں ملݨا